السلام عليكم، مرحبا بكم عندي في لاشين ديالي كاملين ان شاء الله. اليوم aujourd'hui je vous présente le devoir module d'un devoir surveillé numéro 2 semestre 1 le niveau première année bac sciences expérimentales sciences maths. alors عندي لا الشيمي اللي غادي نديرو اليوم، فبيان سور غادي نقسم الفرد طبعا الى جوج الفيديوهات. اذا الفيديو الاول غنديرو فيه طبعا ليكزيرسيس 1 ديال الشيمي، ففيه ليكزيرسيس 1 فيه لا بارتي 1 و 2 بيان سور. فلا نالو ديال الشيمي 16 طبعا الفرد فهو كاين على 40 فقط، يعني باش نرجعوه على 20 يعني كنقسمو على جوج، بان الشيمي عليه 8 النقاط فقط، انا 16 بان لو دوفوار غيكون المحسوب على 40. الوغ لا بارتي 2 و بيان سور عندي ليكزيرسيس 2. الوغ هنايا عندي ليكزيرسيس ديال سويفي دون ترانسفورماسيون شيميك، ولكن ديال لي كونتيتي دو ماتيير. الوغ نبداو بيان سور هنايا الشيمي، وبيان سور هنايا ان شاء الله الرحمن الرحيم دوما غادي نديرو الفيزيك اللي عندي. فبيان سور هنايا عندي لابليكاسيون ديال التيورم ديال الانرجي سينيتيك في لوكا بيان سور ديال الترانسلاسيون، في لوكا ديال لا روتاسيون et aussi l'énergie potentielle de pesanteur. Alors نبداو الان بالشيمي rapidement. Alors pour la exercice 1 ديال الشيمي la partie 1. alors on considère deux molécules طبعا الميثان CH4 et sulfate et sulfure plutôt d'hydrogène H2S. bien sûr هذا هو la formule chimique. alors هنايا C يعني la forme géométrique ديال CH4 وديال SH2. alors la première question, donner la définition d'électronégativité. فبيان سور هنا الالكترونيغاتيفيتي عندها علاقه بيان سور بداك لا ليزون. حنا كنعرفوا ان لا ليزون في لا شيمي فمن طبيعه الحال هي ان تيكون عندي دوز اتوم، يعني وشاك اتوم كتعطيني واحد الالكترون، كتعطيني واحد لا ليزون. السؤال هنا داك لو دوبلي فين تيمشي، يعني شنو هي لاتوم اللي كتاتيغي هاد لو دوبلي. فهذا هو المفهوم ديال الالكترونيغاتيفيتي. الوغ l'électronégativité d'un élément et la tendance يعني ديك الميول ديال داك d'un atome de cet élément à attirer le doubli d'une liaison covalence qu'il forme avec un autre atome. بمعنى فقط ان هذا هو الالكترون، هذا هو لا ديفينيسيون ديال الالكترونيغاتيفيتي. فلا دوزيام كيسيون اللي عندي هنايا dans ces molécules يعني CH4 ou H2S, les liaisons sont-elles polarisées? Justifiées à l'aide d'un schéma. Bien sûr, la deuxième question. Alors, on a bien sûr les liaisons se sont polarisées, bien sûr, elle est tout simplement. Bien sûr, on a les liaisons, la liaison HCH ou SH. Alors, bien sûr, les deux atomes, le premier cas, ce sont des atomes différents. وبالتالي فالالكترونيغاتيفيتي يعني كاينه، يعني ان لي ليزون سون بولاريزي تو سامبلومون لان هاد لي دوز اتوم يعني ديفيرونت. وفي هاد لوكا ملي تيكون عندي دوز اتوم ديفيرونت يعني كتكون لا ليزون بولاريزي فقط، يعني بالنسبه لا جوستيفيكاسيون. الوغ هنا خصني ناخذ بعين الاعتبار عاوتاني شكون لي زاتوم البلو الكترونيغاتيفيتي. ف بيان سور هنايا عندي هنايا الالكترونيغاتيفيتي، يعني هنا اش هي اللي عندها الالكترونيغاتيفيتي صغيره، موراها سي ان اس او، بمعنى هادو كوم هذا دوني بالنسبه للالكترونيغاتيفيتي ديال لي زيليمون اللي عندي هنايا. الوغ هنايا لا دوزيام كيسيون. الوغ هنايا بويسك لاتوم دو بويسك l'atome de carbone est plus électronégatif que l'atome H يعني d'hydrogène. alors il attire quoi? il attire يعني انه بما ان الالكترونيغاتيفيتي ديال الكربون اكثر من ديال H، يعني ان الكربون il attire الوي يعني كيجر عنده داك لو دوبلي دو لا ليزون H bien sûr هنايا HC. donc par conséquent شنو هي النتيجه اللي ممكن نخرجوا بها هنايا؟ تعني ماذا؟ تعني ان لا ليزون كي دايره لا ليزون
covalente, la liaison covalente I polarisée tout simplement. Polarisée. Alors on a de la même manière, alors de la même manière, pour la liaison, SH tout simplement. فأنا بالنسبة la justification tout simplement. alors هذه هي la liaison ديالي. bien sûr هنا la tendance يعني تكون يعني غادية فين في C، وبالتالي فهنا de la même manière يعني la tendance غيكون في يعني vers يعني l'atome S. alors tout simplement هذا هو يعني الشرح ديال على d'un schéma. Alors la troisième question, ces molécules sont-ils polaires? Bien sûr, alors la réponse, alors la troisième question, donc puisque le barycentre des charges positives ne coïncide pas avec celui des charges négatives, ou les liaisons sont polarisées les deux molécules, les molécules bien sûr sont polaires, la charge bien sûr positive. Alors on a la charge positive, bien sûr on a la charge, alors on a la charge bien sûr négative. وبالتالي هاد les deux molécules ce sont polaires tout simplement. لأن باش تكون عندي molécule polaire خصني جوج الحوايج، خص تكون لي ليزون او موان وحده فيها كوفالونت، وخص يكون لو باريسونتر، نتكلم على لو باريسونتر ديال لي شارج بوزيتيف مع لو باريسونتر ديال لا شارج نيجاتيف نو كوانسيد با. وبيان سور في هذه الحاله هذه يعني فيريفي. الوغ هنايا لي دو موليكول H2S et CH4 sont tout simplement polaires. Alors هذا بالنسبه la première partie. Alors pour la partie 2, alors on prépare une solution S1 en dissolvant une masse M de nitrate de cuivre 2, donc bien sûr de la formule brute ou la formule statique, dans un volume V1 égale 50 ml d'eau. Alors la première question, calculer on a calculé la masse M pour que la concentration molaire de la solution S1 c'est égal à 0,25 mol par litre. Alors là, il y a la réponse. Alors on a quoi? Et dans la deuxième partie, alors on a quoi? On a deux relations de la quantité de matière. N égale la masse divisée par la masse molaire, ou N égale C fois V. Alors ça veut dire quoi? On a M sur M égale C fois V. Bien sûr, on a C1V1, alors on a C1V1, alors on va trouver quoi? On va trouver qu'on a la masse égale C1 fois V1 fois la masse molaire, bien sûr, de nitrate de cuivre 2. Alors, voilà, donc il y a l'équation littéraire. Alors, l'application numérique. Alors, la masse égale, bien sûr, la concentration C1, تكون في les données, c'est facile à 25 و V1 عندكم في لي دوني 50 مليلتر، دوك نضرب في 10 أس ناقص 3 باش تحولها للتر، وعندكم لا ماس مولير في لي دوني. فوالا دوك لا ماس مولير عندكم هنا في لي دوني، الوغ هي 187 غرام بار مول. وبيان سور V1 عندكم ها هو هنايا ايكال 50 مليلتر، و C1 و C 0,25 مول بار لتر. دوك هادشي هذا نكملو. الوغ ايكال 100 87. Alors, l'application numérique, alors, on trouve M égale 2,34 bien sûr grammes. Alors, la première question. Alors, la deuxième question, écrire l'équation de dissolution de CuNO3 alors l'équation de dissolution, l'équation
l'équation de des solutions. Alors عندي هنايا نيترات دو كويفر دو لا فورمول ديالو بيان سور هي CO NO3 2. alors هنايا لا ديسوليسيون يعني في فلو. alors donc هو اذا هنايا CU دو بلس. علاش دو بلس؟ لان هاد دو هادي بلس alors NO3 منها 2 alors 2 NO3 moins bien sûr هنا أكو لأن مميز. alors هذا بالنسبة لا deuxième question. la troisième question, écrire le symbole de la solution de nitrate de cuivre 2. alors on a bien le symbole de la solution يعني la formule ionique. alors on a le symbole ديال CuNO3 2 فشنو فيها؟ بان انه فيها CE2 بلس وفيها NO3 موان، بمعنى ان هذوما لي كاتيون CE2 بلس ولي زانيون NO3 موان. بيان سور هاد الدو اللي كاين هنايا فهي فقط يعني بوغ لا نوتراليتي. بالتالي بيان سور اذا هذايا اللي كتسمى لا فورميل، هذه لا فورميل ستاتيك ولا لا فورميل بروت، وهذه كتسمى يعني لا فورميل ايونيك. اذا سي دو بلس ان او 3 موان بيان سور هاد دو ف بوغ فيريفيي لا نوتراليتي، لان ما نساوش ان هذا نوتر فينالمون. الوغ يعني شنو هي لا ريغل جينيرال ديال لا ديسوليسيون ديال كومبوزي ايونيك يعني في فلو، فتاخذها القاعده العامه. alors A alpha A bêta plus bêta B bien sûr bêta B alpha moins. donc هذه هي la règle générale اللي خاصكم تضبطوها يعني باش ما يكونش عندكم مشكل في l'écrire ديال l'équation de la dissolution. on passe الآن à la quatrième question. donc pour la quatrième question, on ajoute à la solution précédente S1 une solution de sulfate de cuivre 2, la formule ionique CE2 plus SO4 de moins, de volume V2 100 ml et de concentration C2. alors calculer la concentration des ions présentes de la solution finale en fonction de C1, C2, V1 et V2. alors vous remarquez bien que les deux solutions, on a le mélange de deux solutions S2 et S1 اللي كان عندي في الأول. alors هنايا ما ننسوش واحد لا غومارك امبورطون، هو ان CU2 بلس يعني كاينه في لا سوليسيون S2 ولا بروميير سوليسيون، و بيان سور ان او 3 موان كاينه فقط في لا سوليسيون 1 و SO4 دو موان كاينه فقط في لا سوليسيون 2. بمعنى خصنا ناخذ بعين الاعتبار ان CU2 بلس كاينه في لا سوليسيون S1 وفي لا سوليسيون S2. alors بالنسبه لا ريبونس alors نكتبو نعاود نكتب لي زيكواسيون شيميك اللي كانت عندي في الاول، يعني فقط يعني باش نجبدو من هذاك الشيء اللي خصنا ناخذو. فنذكر ان عندي سي ان او 3 2 عطاني سي او 2 بلس 2 ان او 3 موان، وبيان سور لا دوزيام سوليسيون اللي هو سلفات دو كويفر. alors سلفات دو كويفر بيان سور هنا سي او اس او 4 فتعطيني سي او 2 بلس SO4 دو موان. alors نلاحظوا الان ان سي او 2 بلس كما قلت لكم فكاينه هنا في لا سوليسيون S1 وفي لا سوليسيون S2. alors بالنسبه لي كونسونطراسيون اللي خصنا ناخذهم بعين الاعتبار، alors سي او 2 بلس ايكال ا كوا؟ alors بالنسبه لي هنا فتساوي ماذا؟ تساوي نورمالمون لا كونتيتي دو ماتير سي او 2 بلس على لو في، ولكن خصنا ناخذ بعين الاعتبار هو الفوليوم توتال V1 بلس V2. alors لان عندي ميلونج. alors on a CU2 plus la quantité de matière في la première solution هي la quantité de matière ديال هذا، donc هي C1 fois V1، وبالنسبة لهنايا la quantité de matière ديالو هي C2 fois V2 alors divisé par V1 plus V2. alors هنا بالنسبة للابليكاسيون numérique alors CU2 plus alors C1 V1 alors C1 égale 0,25, V1 égale 50 10 à la puissance moins 3 plus C2
0,10 fois V2 égale 110 à la puissance moins 3. Ou bien sûr, on a V1 sur V2, bien V1 50 10 à la puissance moins 3 plus 100 millilitres, يعني 10 à la puissance moins 3. Alors, يمكن هنا نحسبوا أن خلينا le volume بالمليلتر. Alors, on va simplifier 10 à la puissance moins 3. Alors, CE de plus, on va trouver la valeur CE de plus égale 0,15 bien sûr mol par litre. Alors, بالنسبة ل NO3 moins, NO3 moins فقط كاين bien sûr la première solution, ينطلق من l'équation de la dissolution, bien sûr on a عندي 1 2. Alors, on a كندير la définition دائما NO3 moins divisé par V1 plus V2, يعني le volume total. Alors, on a la quantité de matière égale 2 fois la quantité de matière de la soluté chlorure de nitrate de cuivre, c'est 1 fois V1. Bien sûr, on a divisé par V1 plus V2. Alors, on a l'application numérique. On va trouver, bien sûr, 0,16 mol par litre. Alors, la dernière, bien sûr, SO4 de moins, les dernières ions. Alors, on a égal NSO4 de moins divisé par V1 plus V2. فدائما نرجع l'équation de la dissolution. فبيان sûr on a dit 1 le coefficient stoichiométrique, وبالتالي la quantité de matière هنايا égale C2 fois V2 divisé par V1 plus V2. Alors finalement on va trouver que SO4 de moins. L'application numérique bien sûr هنايا غنلقاو 0,060 mol par litre. Donc هذا كان bien sûr on a la partie 1. Pour l'exercice 2 بالنسبة للchimie, alors on considère la réaction entre la solution d'acide chlorhydrique et magnésium. Bien sûr l'équation هي هذه, modélisons la réaction. Alors le graphe ci-après représente l'évolution des quantités des réactifs en fonction de l'avancement X de la réaction. Bien sûr عندي هنايا N ديال H اللي هي bleu و N ديال المغنيسيوم اللي هي bien sûr bleu vert. Alors déterminer la quantité de matière des réactifs à l'état initial. Bien sûr هنايا ملي كيكون X égale à 0 فتيكون عندي la quantité de matière à l'état initial. donc هي هذه بالنسبة للمغنيسيوم هي 3 وبالنسبة ل H+ هي 4. بمعنى ملي تينطلق لا كورب ملي كيكون X égale à 0 bien sûr كنديرو طابلو دافونسمون تيكون عندي هادشي هذا. alors بالنسبة ل la réponse, alors on a l'exercice bien sûr on a l'exercice 2. alors بالنسبة à la première question, alors graphiquement bien graphiquement on a alors la quantité de matière initiale de H plus اللي هي bleu égale 4 mol و NI ديال bien sûr ديال MG égale bien sûr هنايا 3 mol دائما graphiquement. alors la deuxième question, déterminer l'avancement maximal de la réaction et réactif limitant. bien sûr هنايا دائما غادي نرجع لنا لو غراف اللي عندي هنايا. فشكون هو اكس ماكس هنايا؟ فكناخذوا اصغر يعني العددين ديال لا كونتيتي دو ماتير اللي كتقاطع الاولى مع محور الافاصيل. وبالتالي فالمحور الاول اللي كيتقاطع مع محور الافاصيل bien sûr هذا هو اللي بلو وبالتالي فلا فالور دو لافونسمون ماكسيمال هي 2 bien sûr ماشي 3 2 لان هذا هو اللي تقاطع الاول مع محور الافاصيل اللي هو لاكس دو اكس. وبالتالي لافونسمون ماكسيمال ايغال bien sûr 2 مول لان اكس بالمول. وبيان سور لو رياكتيف ليميتون غيكون هو اش بلس. الوغ بالنسبه لا ريبونس الوغ توجور يعني غرافيكمون يعني مبيانيا غرافيكمون. الوغ on a quoi on a يعني x max bien sûr égale 2 mol et bien sûr هنايا h plus et le réactif limitant.
Alors, بالنسبة la troisième question. Pour la troisième question, faire le bilan de matière. Bien sûr, bilan de matière, أنا عادة كنديرو طابلو d'avancement ولكن من بعد ما ندير لكم واحد لو موديل ديال دوفوار طبعا نيميرو 2 موديل 2 فغنديرو واحد فيه طابلو دافونسمون. بيان سور هنا ممكن انه دائما نستعملوه غرافيكمون. الوغ هنايا توجور غرافيكمون يعني بيلون دو ماتيير بيلون يعني حصيلة المادة بيلون دو ماتيير alors plutôt bilan de matière. Alors on a n final ديال h plus bien sûr بما ان h plus هو لو رياكتيف ليميتون ça veut dire ان إلا quantité de matière finale directement 0 مول دائما لو رياكتيف ليميتون كمية المادة في الحالة النهائية ديالو كتساوي صفر دائما. الوغ ان فينال ديال ام جي فبيان سور هنايا نورمالمون هي الا درنا طابلو دافونسمون نورمالمون كتساوي لا كونتيتي دو ماتيير انيسيال ديال من ديال ام جي نورمالمون موا اكس ماكس. الوغ هنايا علاش موا اكس ماكس؟ لان تو سامبلومون رجعنا لهنايا ليكواسيون دو لا رياكسيون هنا ليكواسيون لان لو كوفيسيون هنا 1 وبالتالي فغيكون لا كونتيتي دو ماتيير انيسيال موا اكس ماكس على ليطا فينال. ولكن هنا غادي نستغلو غرافيكمون. دوك رجعنا هنا لو غراف فاكس ماكس نورمالمون هنا وبالتالي فإلا درنا هنايا نورمالمون طولنا كملنا هنايا هذا هو اكس ماكس بمعنى غادي يوصل لهنا فقط فغادي تقاطع ليا مع المحور الممثل كمية المادة ديال ام جي مع في هذه النقطة هذه وبالتالي فهو إيكال 1 مول 1 مول 1 مول الوغ إيكال 1 مول. بيان سور هادشي غرافيكمون إلا كان مثلا حسابيا كما قلت لكم من طابلو دافونسمون إلا بغينا نديروه فتلقاو ان ان ديال ام جي لقينا انها كتساوي 3 مول وبيان سور اكس ماكس انه ايكال 2 مول اذا 3 موان 2 صافي 1 مول. اذا فا اون فا تروفي لا ميم شوز. الوغ ان فينال بيان سور هنايا اللي مطلوب مني بيلون دو ماتيير اذا ما كيكونش غير ديال لي رياكتيف اذا تدير لي برودوي ولي برودوي هنايا عندي ام جي دو بلس بيان سور هنايا كتساوي لا كونتيتي دو ماتيير ان فينال ديال اش 2 تو سامبلومون علاش كيساوي اكس ماكس. فيمكن لكم تلاحظوا بوضوح ان ام جي دو بلس لو كوفيسيان 1 و اش دو لو كوفيسيان 1 وبالتالي ف هنا في اليطا فينال فغادي يكون عندهم بجوج بهم اكس ماكس. الوغ هنايا ايكال 1 اكس ماكس هو 2 مول. الوغ هذا هو بيلون دو ماتيير اللي مطلوب مني. لا ديغنيير كيسيون بالنسبه للشيمي. الوغ ديفينير لو ميلانج ستوكيوميتريك puis déterminer la masse du magnésium Mg pour que le mélange soit stéchiométrique. Alors, بالنسبة la réponse, يعني rapidement, brièvement, bien sûr, nous يكون عندي الحالة ديال أن le coefficient est stéchiométrique. Il faut vérifier أن la quantité de matière in ديال Mg bien sûr divisé par 1 normalement هي نفسها ولكن فقط يعني باش تطبقوا القاعدة العامة فتساوي la quantité de matière de H plus divisé par 2. bien sûr علاش هاد 1 وعلاش 2 فغادي نرجع لهنايا هنا فنورمال نلاحظ الآن أن ام جي عنده 1 و H plus عنده 2 بالتالي فلا quantité de matière divisé par 1 initial و la quantité de matière initial ديال H plus divisé par 2 إلا كانوا متساويين ففي هاد الحالة هادي تيكون لو ميلونج bien sûr stoichiométrique وباش ما نعرفوا الميلونج stoichiométrique ان لي دو رياكتيف يعني disparaîtront complètement à l'état final. وبالتالي هذا هو لا ديفينيسيون ديال لو ميلونج stoichiométrique. alors rapidement on va continuer. alors on va remplacer quoi ان ان ديال ام جي بمعنى هي alors هي لا ماس ديال ام جي ديفيزي بار لا ماس مولير ديال ام جي ديال المغنيسيوم إيكال إن إيديال أش بلس اللي عندي بيان سور هي إيكال 4 باغ 2 إذا صافي 2 ألوغ 2 مول. ألوغ فينالمون أون فا تخوف أن إم ديال إم جي إيكال كوا إيكال 2 فوا لا ماس مولير ديال المغنيسيوم. بيان سور لا ماس مولير ديال المغنيسيوم عندكم في لي دوني إيكال 24 غرام بار مول. ألوغ بور لابليكاسيون نيميريك يعني التطبيق العددي فتلقاو ان لا ماس ديال ام جي باش بوركوا
بور كو ان هاد الميلونج غادي يكون ستويكيوميتريك، غيكون 2 فوا 24 ايكال 48 غرام. الوغ هنايا فان ديال بيان سور الشيمي. الوغ هنايا دوما ان شاء الله الرحمن الرحيم غنديرو لا كوريكسيون ديال الفيزيك. الوغ سي فوز افي دي كيسيون دائما حطوها في التعليق. اذا انتظرونا غدا ان شاء الله الرحمن الرحيم في التكميله ديال طبعا الفيزياء. طبعا دائما الفيديو باش ما يجيش طويل بزاف تنحاولوا ما امكن ان نقصروا، ولكن ومع ذلك فالفيديو تيجي شيئا ما طويل لانه ضروري من الشرح والتفسير. طبعا انتظرونا غدا، الى اللقاء.